Dear students, assalamu alaikum warahmatullahi wabarakatuh. I am your teacher Naseema Akhter, school name UPS Sonavani, Cluster Ganapora, Education Zone Langir, District Kupwara. Class 2nd primary, subject English, topic The Fox and the Chick, last part. The fox, despite being hungry, felt happy. دپان بچو اگر یہ لومڑی یوتاہ حالانکہ امس بچ لجمز مگر توتہ اس یہ خوش ہی ہیڈ سیوڈ دا چک فرام ڈائنگ ان دا انٹینس کولڈ واریاہ سردی اس تمہیں پتہ بچوس تر سردی دوران یچ سردی دوران تہ بچو ام یہ کوکر پوت اس یہ چک اس امس مرن نش تو دادی ماں گرینڈ ماں اس ان ہز دادی ماں انکلوڈڈ دپان ام کر ختم یہ پنن کہانی ام بچن ونان ونان یم کیا کور یہ پوت کت اس لومڑی کیا اس تو ام سن دلیل بوزو تہ تو دادی ماں اس ان بچن بوزناوان تو بہسو تہ بوزناوان یہ آگے یہ نیو ورڈس ہیں پرامس پرامس مینس وعدہ فنش فنش ختم کرنا میلز خوراک ولیج کی میننگ ہے گاؤں شیورنگ تھر تھرانا سیفٹی بچانا مزرائز پریشانی لٹ اپ خوش ہونا زندہ ہونا بروڈ بروڈ مینس جنڈ کان چھوک یس ونو ہنگری ہنگری ونے بھوک گلینس دیکھنا انٹینس بہت زیادہ بچوں آج کا سبق ختم ہوا اگلے سبق میں پھر ملیں گے تب تک کے لیے اللہ حافظ